عرقنا خيسعر مهن بلا بلوت مستي فقر نجاتح نغيب مع داين قاعد لبون سترر سكون يلن قرق حك خونيو نبر يا نبر روحنا معدون فلنمامي قرق منفس كنت اسقمي بسبرق ريخو وين تعاشو تاريخ تمالي نفتات الشو أنفتنا مأزن بحلوف كي تتباتبنا حسابنا ترنع نبها الكحشنا مسائنا where they come. In Sudan have been sanctioned by the US. Uganda is opening up its borders to partner states of የኦሮምኛ ትምህርት መጀመር አለበት። አሜሪካ ከምዝ ገለጽዎም ነበር ተዋጋቲ ዕጥቂን አይመፍታህ ቋንቋ ጥያቄ ምን አንደኛው ምን ነበር ቪክቶሪያ ስለ ተሳዓርና ይኮነ ተፈሪም ስለ ተሳዓርና እዚ ፋክት ታቂ ዓወት እንታይ እዩ ተስዋዕት ተባሂሉ ይባዓል እዩ ኣነ ካፍቶም ማዓት ተስዋዕት ዘይብዕል ሰብየ ንማን ክብልከን ንሃገሩ بلكن يقطعك إن هاجر كاكي تسوى أخلا نمن يختصوا على حبيب قلبي كوميشنر كوميشن تادسو يوتيوب سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي وتر تمنيتيو لو مو ونخل فتيشة كمرنا كنفلطون كنستوعلوا لون زقبانا مجمريا بدرجة عالم أفريقيا قرن أفريقيا مودات دما بزعبة إيرترا ببوليتيكا بقطبة عبس الواز اللومن أقد السنار السعيزة غريبة لغو لا يقبروا سبورت يقبروا سام مودات أمساي كتصنعوا بتحتنا يعدم مجمريا بزو على أبرواندا استخايدة أقد سنزلو لسنا to ask for a seat at the table. Industry captains and investors are gathered in Kigali for a two-day Africa CEO forum. The forum highlights the إذا على ذي لكلت الشح delegates ويكا كلت الشح زخونو business ساتفو private sector زواسو كيغالي تساتفو مالو أبزو على ذي عامة هاوز قبر أفريقيا CEO forum 2024 يزبحال بزي قد ست أجندة هاوز قبر رواندا كلت الشح لعليهم وين زخونو delegations كاملو عالم نتيما مالو imagine كنت من تاي business التعدي قبر الله بملو توتيلاتتي أبت كتما بكيغالي زلو دي أبكالن رواندا زلو ببيزنس هوتيلات تتحيزلو ريستورانتات بلعلو دكوانات يقبرالو فيكيشنات أبت كبابنا تحقر نبر أي إذا كمز عينة conferences كنا من تاي وزيت يا متصبزي قدس إتا أنقادي تحقر بزعرب حيزلوا مغنياتو بنفاريت يوم كموتو كلهم زخا إير رواندا أبترالو كالوت إيرلاينز لمانا تحقر نخموتو يقددلو ويوم فلايت نخو قبرو تالاي هوتيلات نايتعدى بملو يسرحلو ريستورانتات نايتعدى يسرحلو دكانات نايتعدى يسرحلو حزب بتعدى زولو دما يقلقلالو سلازي سرعتنيا سرح ركب بعد تكال دما مخصب يركب بزي قدس يس وصيت كموصيت كونفرنس كلامله كمز عينت انيشيتيفز اي ريلي هوب ابير ترادما مع كناي بزنس كنت قاملو رواندا حدا كابتي اتوكيرات شرحلو زلان تريهم كابتي كونفرنس بزع كونفرنسات يبتعدى زقبر بيو ان درجة ديو بافريقيا درجة ديو ببرايفت بيزنسز درجة ديو ولا ون رواندا بقى زي تنكف ارستاد ديو نا كلايميت ارستاد ديو ازيهم كلهم نغرات نتي علاما نسوم زغبرو زلو ترب حلو ترايدي كوني اب تعدي نت بيزنس ناي تاغر ابي اقداس نتي زلو ايماجين حدا كونفرنس 300 و 400 ኤርትራውያን ክሳተፉ ካብ ደገ ተዓዲሞም ይመጽለው ንበሎም እዞም ሰባዚያቶም አበይም ካቱ ኣብ ሆቴላትዮም ካቱ ብዙሕ ግዜ ኣብ ሆቴላት ካቱ ከሉ ኣብ ሬስቶራንታት ክሕሽሽዮም ካብ ድኳናት ክገዝዮም ናብ ተሃገሮም ካብዚኦም ኩሎም መጽዮም ዘለው 2000 ሜይቢ 10% ወይ 20-30% ድሕርቲ ኮንፈረንስ ነታ ዓዲ ክሪዋ ናብ ገለ ቦታታት ክኸድዮም ቬኬሽን ክገብርዮም እዚ ኻንታይ ዝገብር ኣብኡ ድማ ጽቡቕ ኤክስፒሪየንስ ዝገበሩ ንኻልኦት ሰባት ድማ ክነግርዮም ስለዚህ እዚ ዓይነት ኮንፈረንሳት ክግበር ከሎ ኪኖት ዕላማነት ኮንፈረንስ ክግበር ዘሎ ቁጠባዊ ዳይሜንሽን ናቱ ኣብ ዓውደ ቱሪዝም ኣብ ተራይ ዘለዎ that's why ሃገራት ከምዚ ዓይነት ኢቨንትስ ብጣዕሚ ዝጓየያሉ ከምዚ ኦሎምፒክስ ዲዩ ከምዚ ገለ ክግበር ከሎ ኣብቲ ቁጠባ
رؤي زخون اللوطي يزقبر أب GDP نايتهاجر رؤي زخون اللوطي يزقبر نزد ما أستوعلنا كنريا لنا I really hope كابلومي إيرترا كابتن شجراتا ناوت أصلت خيزلا مثل زلنا كتما عبيتنا عشون ناي منسى ديو ناي بيزنس ديو ناي أفريقيا ديو ناي جلي كونفرنسات تغيركا نسو أبي أستواتو شم نايتهاجر أب مغيارون عبت هرايز اللو نمالا سجاب تاجندنا بزعبان تايد زربني رابط كونفرنس كي كاغامنيش تنسمع Development. Reacting to the theme, at the table or on the menu, a critical moment to shape a new future for Africa. Rwandan President Paul Kagame emphasized the urgency to break away from business as usual. أبزع كونفرنس حنتا قد أسي زربات زاريبو ويبزع جزيه وانت زربيا at the table أبتت أولا متيخا أبتت أولا كتمت سعيركا أبتت أولا كوف كتبلت زي كيلكا أبي اللخا أبت منيو أبت زبلع أبتي نقرب جيرو مزلو أب ناي برلين كونفرنس كبهال كله قدم أب تاريخ أشون شو من تميتن سمانيان دي قلبيلهم أب برلين تأكيبهم تايم جيروم نافريكا كوغوزازيوا تزاريبهم تباخيرهم أمودة هذا نخني 100 عام زغتله وين 8 عام زغتله مجزعة تسعيبو سلازي حجون تايزبا كل جزء أبت أولا كتلو كتكلا لك سعير كابت أولا كتلو كتكلا لك أنت زي لخا بزعبا خاجنا جيروم نعاقا مقبخو قبرو خايم أبتي مينيو ناتمكو قبرو خايم يزبال سلازي أفريقيا دما أبتت أولا نخيت هلو استفل عليه من قديات تغلا أبيو إن انتخوني أب سيكوريتي كونسل زبالت أولا بوتايا بلاد أب G20 انتخوني حساب أب زغرب حجينة حبرة أفريقيا بوتاي بمالو بوتايا بلاد أبتم عبيت بلاتفورمز بوتاي نبران انتخونا بريكس حجي قدم ساود أفريقيا هاجر نيرا حجي دما إثيوبيا توسيخالا كلت هاجرات كم دما جبسي سالست هاجرات نيا أفريقيا أبتي بريكس بحال أكلات كويننا لوا مسجزي دما كالوتون كوسخاي غلا سلزي أبت أولا كتلوك تكلالك تزيلي أب ما أدخل العخايومي زمان. Kagame urged African business and political leaders to unite, emphasizing that greater unity enhances the continent's productivity in engaging with partners. The more united Africa is, the more productive our engagement with the partners will become. Integration for Africa's business community is an opportunity to grow our markets and become more competitive. Africa does not have... So, Captain Desirable Zolo, Africa integrate انتجرا وبحاجة كسرة تجميرا قط أباوي موهات كتجبر تخيلة مسكالوت أكلات عالم أوروبا ديو أمريكا ديو إسيا ديو كتزارب كلا وصي تعوز خونه لو تكتم مستغل مغنياتو نشتي كطبع حسكا مسك عبا هاجر كتزارب كلها سيريس كواز داك هايكلنيو حدا 10 قرش زلون حدا بليون زلون سي اب حدا اولا تمساسال زرباك زربي كل يوم سلازي افريكا نابنت زي ايست افريكان كوميونيتيز بحالالو صني هله دما نا ايغات كوميونيتي كريكمي زياتهم صبوق زخونه موهات زعبا زك زرب كل ايرترا اب 91 بزعبا قطبا موهات يزاربن يرميم يس عنكل تاني زبلكم تحرنات سنة سلمتاي نشتي هاجريا مسكالوت جروبات خانت تواهيكا زيادة وتسي تاوك السرع تغل جرمن أبا هاجريو فرنسا أبا هاجريو بينهم جناب عالم تورادر تسل زي كونوا أوروبا حبرت جيروم نسوون وحيد ومالو كمي جيروم أوروبا حبرت مس أمريكا حويس دما كم بلوك جيريو نيغوشيت كجبرت فتن سلازي اتنا أفريقيا سترينجز ويك حيل كله زغل بحادة حبيرهم كسر حزخلو هاجرات مزخوني إذن بدعيو تنهاجرات كالو هاجرات ما يفلتين أفريقيا حبيرة بفلا أوروبا أمريكا ربحاناتهم أزيك عصقهم زخل سلاد فلتو حبرتنا أفريقيا ملؤنة نخيلوا بستفل عليه من قدي نتوم حبرتنا أفريقيا زعر بوليتيكا نياتات كم زي عواتون كم زقتلون شجر كم زرغبون يقبروهم زدما من أفريقيا زالوا مزالاتنا أفريقيا كابزي روستا بقصتها يكونتن دليتكم زلوا كل ما رحنا أفريقيا يدلي أبتكبار نخيبة سعقن بزع سعقمات اللوا سازي إذا حدا كابتي كالريو دلي زلوا غيني شين رايو شعنا بكرنا أفريقيا نسقرين. To ask for a seat at the table. The Rwandan head of state emphasized that intersecting crises from the COVID. Uganda is opening up its borders to partner states of the Intergovernmental Authority on Development or IGAD region. It becomes the 5th member state to allow open space for business and trade within the IGAD region after Sudan, South Sudan, Somalia and Ethiopia. We must IGAD دما تعرتي إيست أفريكان كوميونيتي بال إيجاد بحال دما تنهي قرن أفريقيا يونيتيو جرما أوغندا أكال نايتو كتباوي إنتجريشن إيجاد كوينا نتي حقي ويكانت فري تريد ريكتيفاي تقبلاتو أصدقاء اللايز بالزلو سلازي كساب حجي
ፍሪ ትሬድ ዘለውን ኣብ ኢጋድ በኋላ መነመን የንስከ ንኽትግምቱ እስከ ገምቱ ምክንያቱ ስለደይን ፈልጦ ኣብ እንዲና ዘለና ኢትዮጵያ ምስ ሱዳን ፍሪ ትሬድ ኣለዋ ይዝበሃል ናይ ብሓቂ ዘገርም ኢትዮጵያ ሱዳን ደቡብ ሱዳን ሶማሊያ ዜን የነረን ፍሪ ትሬድ ዝነበረን ሕጂ ድማ ኡጋንዳ ተወሰኸን ኣለዋ ዳርጋ ኣብ ቀርና ኣፍሪካ ትሬድ ኢልካ ክትዛረብ ከማን ትቃል ከማን ቁርብ ኣይርዳእካን እዩ ምክንያቱ ንግዲ ክህሉ መጀመርያ እንታይ ክህሉ ኣሎ መሰረት ክህሉ ኣሎ መሰረት ሰላም ርግኣት ክህሉ ኣሎ ሱዳን እንታይ ትኸውን ኣላ ንርኢ ኣለና ብዛዕባ ንግዲስ ክትዛረብቲ ኢጋድ ዝበሃልሲ ኦኬ ፅቡቅ እንዲሁ ብዛዕባ ኢጋድ ብዛዕባ ሰላም ብዛዕባ ንግዲ ክትዛረብ ፅቡቅ እንዲሁ ምክንያቱ እቲ ኩናት ክትቅይሮ ዘይትኽእል ተኮይንካ ኣብቲ ንስኻ ክትፀልዎ ትኽእል ወይ ከዓ ክትገብሮ ትኽእል ፎከስ ምግባር ፅቡቅ እዩ ግን እቲ ቀርና ኣፍሪቃ ዝበሃል ሰላም እዩ ዝደሊ ዘሎ ውሽጣዊ ሰላም መጀመርያ ናይ ጎረባብቲ ሰላም ድማ ብኻልኣይ ደረጃ ስለዚ እቲ ናይ ቀርና ኣፍሪቃ ካብ ካልኦት ዞባታት ናይ ምዕራብ ኣፍሪቃ ናይ ሰሜን ኣፍሪቃ ናይ ምዕራብ ኣፍሪቃ ወላ ማእከላይ ኣፍሪቃ ካብዚ ኩሉ ዝፈልዮ ናይ ኣፍሪቃ ፀገም እንታይ እዩ እቲ ዝዓበየ ሃገር ኣብ ቀርና ኣፍሪቃ መን እዩ ኢትዮጵያ እዩ ንሱ ስለዘይተዓየይ ነቲ ዞባቲ ሽግር ፈጢሩሉ ዘሎ this is very simple ኤርትራ ነቲ ዞባቲ ረቢሻቶ ዝብለካ I think ፖለቲካ ዘይርድኦ ሰብ ጥራይ ክኸውን ዝኽእል ኤርትራ ንእሽተይ ሃገር ድሕሪ ኩሎም ዝተመስረተት ሃገር እያ ከመይ ጌራ ኤርትራ ነቲ ቦታት ክፀልዎ ትኽእል ኣይከኣልን እዩ ድሓርካ ኤርትራ ጫፍ እያ ዘላ ምስ ኩለን ኣይትራኸብን እያ ምስ ደቡብ ሱዳን ኣይትራኸብን እያ ኤርትራ ምስ ኡጋንዳ ኣይትራኸብን እያ ኤርትራ ምስ ሶማልያ ኣይትራኸብን እያ ኤርትራ ስለዚ ኤርትራ ክትንክፎ ይትኽእልን እያ እንታይ ግን ነቲ ናይ ኢትዮጵያ ድኽመታትን ጉድለታትን ናብ ኤርትራ ከልግብዎ ስለ ዝፍትኑ ኩሉ ግዜ ኤርትራ ዝብል ሽም ትሰምዕ እቲ ዞባቲ ሰላም ንኸይረክብ ዝገብር ዘሎ ቀዳማይ ኢትዮጵያ ዝበሃል ሃገር እዩ ኢትዮጵያ ዝበሃል ሃገር እንተዝጥዕ ነይሩ እቲ ዞባቲ ፅቡቅ ምኾነ ነይሩ ሕጂ እውን ኣብቲ ቦታቲ ዕግርግር ብውሽጣዊ ዝቃፀል ዘሎ ንጎረባብቲ ስቃት ዝፈጥር ዘሎ ሓንሳብ ብባሕሪ እናበለ ሓንሳብ ብገለ እናበለ ሽግር ዝፈጥር ተሎ እቲ ሃገር እቲ እዩ ስለዚ ሱዳን ድሕሪያ እውን ሱዳን እቲ ፖለቲካዊ ኢሊት ናይ ሱዳን እውን ጥዑይ ኣይነበረን ከም ንሪኦ ዘለና ግን ናይ ደገ ኢንተርፌረንስ ነቲ ናይ ደገ ምትእትታው ሱዳን እንታይ ገይርዋ ኣሎ ሶማልያ እንታይ ገይርዋ ኣሎ ኢትዮጵያ ድማ ሕጂ ንሪኣ ኣለና ስለዚ ንግዲ ፅቡቅ እዩ ኮኦፐሬሽን ፅቡቅ እዩ ኢንቴግሬሽን ፅቡቅ እዩ ግን ቀርና ኣፍሪካ ካብኡ ዝዓቢ ፀገም ኣለዎ እቲ ኢጋድ ድማ ፕራዮሪቲ ናቱ ርግኣትን ሰላምን ንምስፋን ክኸውን ይግባእ ናብኡ ግን ወላ ሓንቲ ክገብር ኣይክእልን እዩ ባይ ዘ ወይ ኣብ ናይ ሶማልያ ይኹን ብካልኦት ብዙሕ ግዜ ዝንቀፊት ኢትዮጵያዊ ፖለቲከኛ ዝነበረ ሕጂ ናይ ኢጋድ መራሒ ሰክረተሪ ዘሎ but it is what it is ከምኡ እውን ኣብ ቦምበር ናይቲ ኢጋድ ዘሎ ጅቡቲ እዩ ጅቡቲ ድማ ሓደ ካብቲ ኣብቲ ቦታቲ ንኣብነት ኤርትራ ሙሉእ ሰላም ምስቲ ዞባ ንኸይህልዋ ዝስግኣ ዘለዎ ሃገር እዩ ስለምንታይ ምንጨቶቱ ወደብ እዩ እቲ ወደብ ድማ እንድሕሪ ኤርትራ ክልተ ወደባታን ካልእ ኣፍ ደገ ባሕራን ናፃ ክትጥቀመሉ ጀሚራ እንገይሩ ዝዕፀይ ዝመስሎ እቲ ጅቡቲ ዝበሃል ሃገር ስለዚ ኤርትራ ርግኣት ንከይህልዋ ብዝከኣለ ወላ ንእሽተይ ይኹን ዓቕሙ ኩሉ ግዜ ፀገም ክፈጥር ዝፍትን ምስ ካልኦት ኮይኑ ሽግር ክፈጥር ዝፍትን ሓይሊ ድማ እዩ ስለዚ እንታይ ማለት እዩ ቀርና ኣፍሪካ ብሕማቕ ኣተሓሳስባ ዘሎ ፖለቲካዊ መርሕነት ሽግር ረኺብሎ ውሽጣዊ ሰላም ከውሕዝ ኣይከኣለን ናይ ዞባ ሰላም ከውሕዝ ኣይከኣለን ብመንፅር ድማ እዚ ዝግበር ዘሎ እውን ብዙሕ ፍረ ከምፅእ ኣይክእልን እዩ ምክንያቱ መሰረት ናቱ ሰላም ስለ ዝኾነ look at all instruments look at all possibilities to be able to bring us closer together so that we can be able to trade amongst ourselves we can be able to work easily amongst ourselves we can be able to move labor across borders with ease. IGAD says it's lagging behind in terms of economic development compared to other regional blocs. Member states of IGAD say removing all trade restrictions is the right step to a booming market, which will in turn strengthen the competitiveness of local industries and attract foreign direct investments. Championship marks the ሕጂ ናብ ካብ ቀርና ኣፍሪካ ናይ ቁጠባ ከይወፅአና ከለና ኣብ መንጎ ኬንያን ኢትዮጵያን ዝግበር ዘሎ ድማ ንርአ inaugural cargo destined to the transit market through the port of Lamu. So ኢትዮጵያ 95 ሚታዊት ኣፍ ደገ ባሕሪ ብጅቡቲ እያ ትጥቀም ብኻላ ዘራርባ ጅቡቲ ሰፊሕ ዝኾነ ረብሓ ዘለዋ እያ ካብ መንግስቲ ኢትዮጵያ እዩ ዝበሃል ካብቲ ሎጂስቲክስ ናይ ኢትዮጵያ ነዚ ነገር እዚ ጅቡቲ ድማ ዋጋ ክንደተጉድል መመሊሳ እናወስኸት ስለ ፅቡቅ ጌራ ትበልዖም ዘላ በቲ ሓደ ናብ በርበራ ገጾም ክኸዱ ይፍትንለው ካብኡ ንላዕሊ ድማ ምስ ኬንያ ሃይዌይ ኤክስፕረስ ሃይዌይ ሰሪሖም ኬንያ ኣመሪቆም ኣብ ዝሓለፈ ሕጂ ድማ ተዓባይ መርከብ ናይ ኢትዮጵያ ኣባይ ቁፅሪ 2 ትበሃል ነቲ ድኹዑ ፅዒና ብመን መፅያ ኣላ ብወደብ ላሙ ናይ ኬንያ ማለት እዩ ስለዚ ኬንያ
اتناي جبتي تودادرنت بحصور زخونه نتواغاون كم زغدلوا بزحلفه صبصا حبريتا وصينيرو سلازي ኢትዮጵያ ወደብ ላሙ በደቡብ ክትቀም ጀሚራላ ምስ ኬንያ እዚ ጉዳይ እዚ ኪኖታ አጠቃቅማ ወደብ ዝኸደዩ ስለምታይ ኣብዚ ናይ ኦሮሞማ ዝባል ወይ ከናይ ኦሮሞ ኢሊት ዝመርሕዎ ዘለዎ እዚ ሃገር እንታይም ዝብሉ እቲ ናይ ሰመን ወደባት ጅቡቲ ይኹን ዓሰብ ይኹን ከምኡን ባፅዕ ናይ ኤርትራ ወላው ናይ ፖርት ሱዳን ንመን እዮም ዘርብሑ እዮም ዝብል እምነት ዘለዎ ንኤርትራ ንትግራይን ንኣምሓራ ነዞም ክልተ ኢሊት እዚኦም ይዝጠቅም ስለዚ ንሕና ክንረብሕ እንተኮይንና ሰንተር ኦፍ ግራቪቲ ወይ ካትረብሓ كون تخينو بدبوب ويدما ببربرا كون الله وي بسومال كون الله تناي كلتين كالوت ناي سمين ناي عصب ديو ناي جبتي نسونتهم كالوت يزربح زبل مينتاليتي اللو اذا خاص بوينه يرتر حق عايش مالت ربحات صبغ اندي مس ኢትዮጵያ ካብ ኢትዮጵያ ዝመጽ ረብሓ ካብኡ ዝገድድ ሪስክ ናቱ ስለዝዓቢ ምክንያቱ እንድሕሪ ኣብ ኤርትራ ኢንቨስት ክትገብር ወይ ሓደ ቻይና ወዲዩ ሓደ ኣሜሪካ ኤውሮጳ ወዲዩ ሓደ ካል መጽኡ ኢንቨስት ክገብረልካ ኮይኑ ን30 ዓመት ኢንቨስት ክገብር ተኮይኑ እንድሕሪ ኣብ ጎረቤትካ ድማ ኢትዮጵያ ንዓሰብ ናጠመተ ኩሉ ግዜ እዚኣ ናትና ነዚያ ክንወስድ ኢና ዝብል እንተሎ ኢንቨስት ክገብር ኣይክልኒ ኮንፊደንስ የብሉን ምክንያቱ ክወራ ስለዝኽእል ወይ ውግእ ክፈጥር ስለዝኽእል ይሓዘብ ዘይገድስ ስጋት ክፈጥር ስለዝኽእል እቲ ናይ ኦሮሞ ኢሊት ዘሎ ግን ንደቡብ ገጹ ዳይቨርሲፋይ ገይሩ ብወድ ካብ ላሞ ጽቡቕ ገይሩ በቲ ድማ በርበራ እንድሕሪ ከይዱ ፎከስ ናቱ ካብቲ ናብ ኤርትራ ዘሎ ክርሕቕ እዩ ምክንያቱ ወደብ ናይ ባፅዕ ንበዓል ተጋሩ ዝያዳ ዝቐርቦም ንዓታቶም ድማ ዝያዳ ዘርብሕ እዚ ድማ ፈሊጦም ኣሎ እቶም ደቡብ ዘለው ህዝቢ ይኹን ኦሮሞ ስለዚ እቲ ፖለቲካዊ ዳይናሚክስ ናይ ኢትዮጵያ ናበይ ገጹ ይኸይድ ኣሎ ኦፍ ኮርስ ኤርትራ ኣብ ዝሓለፈ ዓመታት ካብቲ ነዊሕ ዝረኣየቶ መድረክ ኣይ ቲንክ ካብ ኢትዮጵያ ዝመጽእ ረብሓ ከም ኣገዳስነቱ ከም ተቐደም ከም ዘይትርዮ ርግፀኛ ኣነ እውን ንባዕለይ ኢትዮጵያ 100 ሚሊዮን ህዝቢ ዘለዎ እዩ ወደብ የብሉን ገለመለ እዚ this is not going to work ምክንያቱ ኢትዮጵያ ኩሉ ግዜ ገንዘብ ንኤርትራ ክኸፍሉ ዘይኮኑስ ብናፃነት ወደባት ክጥቀሙሉ እዮም ዝደልዩ ስለዚ እቲ ምስኣቶም ዘለካ ተሓሳስባ ኤርትራ ብዘይቲ ወደብ ፀጋታት ናታ ተጠቂማ ኣብ ዝለዓለ ምዕባለ ክትበፅሕ ትኽእል እያ ለሉ ኩሉ ኣብ ደገ ዘሎ ህዝቢ ናታ ኣብቲ ውሽጢ ዓዲ ክዋሳእ እንተዓዲማቶ ብክእላዊ ዓቕሚ ይኹን ብቁጠባዊ ዓቕሚ ይኹን ብካልእ ቴክኒካዊ ዓቕሚ እቲ ሃገር ምስቲ ኣብ ውሽጢ ዘሎ ተሰሪሑ ዘሎ ትሕተ ቅርሲ ምስቲ ሃገር ወታደራዊ ዓቕሚ ደሊባቶ ዘላ ውሕስነታን ርጉእነታን ኣደልዲላ ዘላ ናይ ደገ ዘሎ ህዝባ እንተመፂዋ እቲ ሃገር ብቐሊሉ ንላዕሊ ክትውንጨፍ ትኽእል እያ ስለዚ እዚ ናይ ኬንያ ፅቡቕ እዩ ንኢትዮጵያ ብኡ ክኸዱ ንዓና ኢሎም ዘይኮኑ ንረብሖም ኢሎም እዮም ዝኸዱ ዘለው እዚ ግን ከም ሓደ ፅቡቕ ነገር ገይረ እየ ዝርያ Kenyan officials welcomed the decision by Ethiopia to ship the sizable fertilizer consignment through the port of Lamu, terming it as a vote of confidence in the LAPSSET project. We have enough capacity, manpower, and resource to efficiently handle this vessel. Equally, the fertilizers will be bagged here with some safely stored in the warehouse as it is transported by road to Ethiopia. Kenya Ports Authority officials say the vessel shipped the largest consignment in the history of Kenya's freight. ስለዚ ኬንያ ነዚ ኩነታት እዚ ብዕቱብ እያ ትሪኦ ዘላ ካልእ ድማ እንታይ ክንርኢ ኣለና ኬንያ ምስ ዓባይ መሻርክትናታ ቻይና እያ ከምኡ ድማ ኣሜሪካ እያ ስለዚ ክልቲአን ሃገራት ድማ ኣብ ኢትዮጵያ እውን ዓብዪ ኢድ ዘለወን እዮም ስለዚ በቲ ኮይኑ በቲ ክንሪኦ ከለና ብፍላይ ቻይና ምስቲ ናይ ዩኤኢ ናብ በርበራ ትገብሮ ዘላ ዩኤኢ ናብ በርበራ ገይራ ኢትዮጵያ ናብ ወቅት ወዛ እንድያ ትፍትን ዘላ ኣብቲ ወደባት ናይ ኬንያ እውን ቻይና ብዙሕ ኢንቨስትመንት እዩ ዘለዎ ኣብቲ ሃገረ ኬንያ ዝበሃል ከምኡ ድማ ኣብ ኢትዮጵያ ብዙሕ ኢንቨስትመንት እዩ ዘለዎ ስለዚ ብጅቡቲ ኮይኑ ብኬንያ ኮይኑ ብክልቲኡ እቲ ሃገር ናይ ቻይና ዝበሃል ረብሓ ኣለዎ ስለዚ ናብ ሶማሊላንድ እንተኸይዶት ኢትዮጵያ እውን ዓበ ሃገር ስለዝኾነ ንዓና ነቶም ኤርትራውያን እቲ ዘለዎም ስግኣት ክጎድለልና ዝኽእል ኮይኑ ይስማዓኒ ኣነ ትክሪኦ ከለኹ እቲ ኩነታት ምሳና ዘተሓዝ የብሉን but still እቲ ሜንታሊቲ ናቶም እቲ ፖለቲካል ኢንቴንሽንስ ናቶም ኣብ ኤርትራ ሓደ ካብቲ ደቂስካ ንኸይተሓድር ወይ እውን ሓደ ዓብዪ ኢንቨስትመንት ኣብ ኤርትራ ንኸይግበር ዝጥቀሙሉ ፕሮፓጋንዳ መኸላእታ ናቱ ክኸውን ይኽእል መኸልከሊ ናቱ ክኸውን ስለዝኽእል እየ ኢለ እየ ስለዚ እዚኣ ኣብ ግምት ኢና ሕጂ ናብቲ ኔክስት ኣርሰይ ክሰግር ናብ ሱዳን ድማ ክንሰግር ኢና ሕጂ Mohammed Hamid Mohammed. They're accused of leading attacks by the paramilitary Rapid Support Forces in North Darfur in April, causing dozens of casualties in North Darfur in April, causing dozens of casualties. ካልእ ካብቲ ዞባ ከይወፃና ሱዳን እቲ ኩናት ኣብ መንጎ እቲ RSF ከምኡ ድማ ሰራዊት ናይ ሱዳን ዝግበር ዘሎ ይቕፅል ከም ዘሎን
بمنصور دما أمريكا أبتكونتات ناي السودان ستيل مسيناي وجن وجينا خمزلا نصرا يكونن جن نتناي حميتي ويونتهم RSF الجدا جرات لهم كمزلا الجدا قبل على الجلسات ገንዘብ ዘለዎም ዲኻልእ እገዳ ኣውሪዳ ከም ዘላ እዩ ዝንገር ዘሎ ስለዚ እዚ ገዳ እዚ ድማ ኣብ ዝሓለፈ ኣብ ሴኩሪቲ ካውንስል ኣምባሳደር ናይ ኣሜሪካ ብንጹር ነቲ RSF ዝበሃል ዝኾነ ስጉምቲ ከይወስድ ኣብቲ ጀኒና ዝበሃል ምዕራባዊ ክፋል ናይ ሱዳን ክልል ናይ ዳርፉር ማለት እዩ ኣጠንቂቖም ነይሮም እቲ ኩናት ስለ ዝጀመረ እገዳ መበል ካልኣይ ግዜ ኣብ ልዕሊ ሓለፍቲ ናይ RSF ከውርዱ ንርኢ ኣለና ጉዳይ ናይ ሱዳን ብጣዕሚ ዝሕዝን ኩነታት በፂሑ ከም ዘሎን ኣብዚ እዋን እዚ ናበይ ገፁ ክኸይድ ይኽእል ፖለቲካዊ ዲስካሽንስ መፍትሒ ናይቲ ፀገማት ዝኸውን ዓብ ነገር እውን ዝካየድ የለን ከምቲ ዘለውን ቆላሕታ ይረክብ የለን ኣብ ኢትዮጵያ ጉዳይ ኣሜሪካ መዓልታዊ ማይክ ሃመር ድዩ ገለ ይኣትሎ ፅንሕ ኢልና እውን ክንሪኦ ኢና ጉዳይ ናይ ሱዳን ግን ተገዳስነት ዝሰኣነ መፃወቲ ናይ ዝተፈላለዩ ኮይኑ ሃገር ከመይ ዝበለት ሃገር ተዓኑላ ካብዚያ ድማ ንሱዳን መጀመርያ ፅቡቅ ንምንየሎም ካብዚ ግን ካብዚ ክመሃር ዘይደሊ ሰብ ክመሃር ዘይደሊ ሰብ ጥራይ ካብዚ ክመሃር ዘይክእል ሰብ ማለት እዩ ናይ ሱዳን ጉዳይ ናይ ብሓቂ ዝሕዝን ኩነታት ኣሎ ግን ያ ሪፖርት ጥራይ ክንገብሮ ንኽእል ክልል ዓቕምና እዩ እቲ ኩነታት እጂ ናብ ኢትዮጵያ ክንሰግር ኢና መዓት ፖለቲካዊ ሓሸውያ ዝግበር ዘሎ መጀመርያ እቲ ናይ ብሄራዊ ፀገም ወይ ከዓ እቲ ናይ ኤትኒክ ፀገም ናይ ኢትዮጵያ በዚያ እስከንራዮ ብክልተ ሰለስተ መንገዲ ክርዮ ክፍትን እየ ሌንጮ የኦሮሞ ህዝብ ምንድን ነው ይፈልገው ብለሽ ጠይቀዋለሽ ነዚያ ሕቶ እዚኣ ኦሮሞ እንታይ ዝደሊ ንዝብል ሕቶ ሓንቲ ቪድዮ ብዝረኺበ ነይረ እዚኣ እስከስምዕዋ እዞም መንእሰያት ትዛረቡ ዘለዉ ሀገር በተቻላችሁ አቅም ውጡ ከኢትዮጵያ በእውነት እንዴ አንቺ እኮ ኢትዮጵያ ፌስ ያረክሽኑ ሬሲዝም አይተሽዋል ምን አለ ምን ቋንቋ ነው የሚናገሩት ፓስፖርት ሊሰጣት ቤተሰቦች ምን ቋንቋ ነው የሚናገሩት በዚህ ያረክሽኑ ሬሲዝም እንታይ ትብል ፀኒያ እንተኺልኩም ካብዚ ሃገር እዚ ውፁ እዚ ሃገር እዚ ኢትዮጵያ ትብል ዘላ ካብ ኢትዮጵያ ዝተኻለኩም መጠን ክትወፁ ትኽእሉ ተኮይንኩም ውፁ ስለምንታይ እዮም ዛረቡ ዘለዉ ዓለይታውነት ወይ ከዓ ሬሲዝም ኣብቲ ሃገር ኣብ ከመይ ደረጃ በፂሑ ከም ዘሎ ክዛረቡ እዮም እዚ ኣብ አዲስ አበባ እዩ ዝዘረባ እዚ ኣጀ ንስማዕ ሰዎች ምን ቋንቋ ነው የሚናገሩት በዚህ በላይ ሬሲዝም እንደዚህ ያወጣ ለከ መንግስት መስሪያ ቤት ሊትራሊ ህዝብ እየሰማው ነው ህዝብ እየሰማ ከዛ እስክትመክራት ከጀርባ ያለችው ሰው እንደዚህ ነው የሚናገሩት በይ እስክትል ሰው እየሰማ የመንግስት መስሪያ ቤት ፓስፖርት መስጠት ማለት ትልቅ የመንግስት ቦታ ነው እዛ ቤተሰቦች ምን ቋንቋ ነው የሚናገሩት ብሎ አፋጥቶ እስከ መጠየቅ ድረስ የደረሰ ሬሲዝም እያለ አሁን ኢትዮጵያ ያንን ሰውዬ እንደዚህ ብሎኛል ከሷለው ብለ የትም አባታ ያተስ እዚህ ማን sometimes ዝብሉ ዘለው ትያጓል ያ ዝያዳ ናታ ኤክስፒሪየንስ ትገልጽ ነይራ ኣብ ኢትዮጵያ ዘሎ ዓሌታውነት ብፍላይቲ ኣብ መንጎ ብሄራ ዘሎ ኣብ ኦሮሞ ብፍላይ ኣብ ኣዲስ ኣበባ ኦሮሞ ብዙሕ ሓይሊ ይገብርሎ ወይ ዝበሃል ንሱ ድማ ኣብ ኢሚግሬሽን ኬትካ ፓስፖርት ክትወስድ ከለኻ ስድራኻ እንታይ ይዛረቡ ዓሌትካ ንኽፈልጡ ዝግበር ዘሎ ኩነታት ኦሮሞ ዲኻ ዋላ ኣምሓራይ መበቆልካ ንኽፈልጡ ዝግበር ኣብ ኩነታት ዳርጋ ሬሲዝም ኣብ ዝለዓለ ደረጃ ከም ዝበፅሐን ንብዙሓት ኢትዮጵያውያን ድማ ብፍላይ ኣብቲ ኢሚግሬሽን ናይ ኢትዮጵያ ብዙሕ ፀገም ከም ዘሎ ኣብያትን ሽግርን ብዙሕ ግዜ ቪድዮ ዝወፅእ ኣብዚ ከምፆ ስለ ዘሰልችወን እምበር ብዙሕ ዝተቆርፀ ቪድዮታት ይሰምዐ ኢሚግሬሽን ኮምፕሊትሊ ሕማቅ ከም ዘሎ ዋላ ካብ ደገ ዝመፁ ኢትዮጵያውያን ናቶም ሪኣክሽን ክገብሩ ከሎ ብዛዕባ ርየ ኣለኹ ስለዚ እዚ ድማ ሓደ ካብቲ እቲ ፍልልይ ኣብ መንጎ ብሄራ ዘሎ እናዓበየ እናጎልሐ ናብ ዝኸደሉ ዘሎ ኣብዚ እቲ ኤሊት ናይ ኦሮሞ ኣብዚ እዋን እዚ ኣብ ስልጣን እዩ ዘሎ ስቲል ግን ይቃለስ ኣሎ ኣብዚ ሓንቲ ቪድዮ ረኺበ ኣለኹ ቅድሚት ናይ ኣቢ ዝተዛረበ ምስማዕና እዚያ እስከ ንስማዕ እየ ለኦቦ ሌንጮ የኦሮሞ ህዝብ ምንድን ነው ይፈልገው ብለሽ ጠይቀዋለሽ እሱ ደግሞ አጨቅጭቀኝ ይልሻል አላቅም ነው የሚለው ህዝብ እንዴት ህዝብ ምን ይፈልጋል ፖለቲከኞች ምን ይፈልጋሉ አክቲቪስቶች ምን ይፈልጋሉ ኦሮሞ ነው ያልኩት ኦሮሞ ህዝብ ማለት ይናደ ኦሮሞ ማለት ቅድም እንዳነሳ እንደ ሊቃኑ ማለት ነው ኦኬ ሊቃኑ ምንድን ነው ይፈልጉት እኔ አላቅም አመለ ሕጂ ታሕቶ ዘላ ኣብዚ እቲ ኢሊት ወይ ከዓ እቲ ልሂቅ ኣቶም ሊቃውንቲ ወይ ከዓ እቶም መራሕቲ ናይ ኦሮሞሲ ልሂቃን እዮም ዝበሃል መስለን ትግርኛ እንታይ እዩ ድሌት ናቶም ብትክክል ንምንታይ እዮም ዝቃለሱ ዘለው ኣይነፀረልናን ኣሎ እያ ትብል ዘላ እንታይ ማለት እዩ ወር ኤግዛክትሊ እዚ ዘረባ እዚ ኦሮሞሲ እንታይ ከም ዘልዩ ምክንያቱ እስከ ስምዕዋ ኣብዚ ኣገዳሲ ኮንቨርሴሽን አላቅም ማለት አንቺ ብትጠይቂያለሽ እኔም እኮ እየጠየቅኩ ነው ገና ምን እንደሚፈልግ እኔ አንተ ብትነግረኝ እንግዲህ እነሱ ቢነግሩኝ ደስ ይለኛል ሶስት ጥያቄዎችን ያው እንደሚያነሱ እናውቃለን የራስን በራስ ማስተዳደር የቋንቋ ጥያቄ ምን አንደኛው ምን ነበር አትሊስት እዚ ንሕና ንፈልጦ ካብ ቀደም ዝብልዎ ሰለስተ ኣገደስቲ ነጥብታት እዮም ዝሓትቶም ኢሊት ናይ ኦሮሞ ይብላሎ ሓደ ነፍሶም ከመሓድሩ ነፍሶም ምምሕዳር
أوتونومي كلهم نفسهم دوم بعلم كم حضروا كلهم كم دما قام أجد قام سي أبتعدي أجد أسكون إذن من تاي هجي بتنقرات أبناء أوروما بوتا خين كخاطري ياخد كل لك نغرد أكاد خينو انتاي نقبل ليه أوروما مالت تاي مالت جابي إثيوبيا أوروما مالت حنت بزيا فيديو لا سا كتسم بدكم يا سلامتاي كميلة بتو أوروما زبال سلامتاي كم زقون كيلو أبزيا أنت حتى تمنيرم أبزيا كملس كله سمعوا ትውልድ ልጆች ጥንት ወቅት ላይ የተጻፉ መጽሐፍትን ስናነብ ጋላ እንደ መደበኛ የኦሮሞ ስም ተደርጎ ነው ኦሮሞ ወይም ጋላ ኢንተርቼንጀብሊ መጠቀም እንደሚቻል ተደርጎ ነው ተጽፎ የምናየውና አሁን ላይ ደግሞ ጋላ መባል እንደ መጥፎ ነገር እንደ ስድብም ሲቆጠር ያየነው በተለይ تزعت زلو نزي الليتنا أورومو ينتهز بلو زلو أبحارك كنت كلنا أب مصحفتي يكون كله أورومو كم كلاي شو مدما قال زبل شم مين عم نركب سلزي interchangeable ويكان نقايا يركا خط كامل تدخل أورومو خط بتدخل ويدما قال لا كتبل تدخل نيرو أبزح الجوكين ناخذ ريو خلنا دما تقال زبال حدا حماق شم ويوين حدا تعرفي عين تكويني زر زلو إلي حتى له أوكي جسم هو انتهي لكم اللي سأليه كابزيتاتي دبقسنا أورومو كونتات نغردانا مالتي የእርስዎ እንደ ታሪክ ተመራማሪነቱ እዚህ ላይ ታማኝ የሆነ አግባብነት ያለው ምላሽ የሚሰጣሉ ብዬ ስለማስብ ነው ያዝኩት። ጥያቄም ስለነበር ነው እርስዎ ካነሱት አይቀር በዚሁ አብራርተውት ቢያልፉ ደስ ይለኛል። ልዩነቱ ምንድን ነው? ጋላ ሲባል የሚሰጠው አሉታዊ ትርጓሜ ያለው ወይ? አሁን እኔ ልጅ በነበርኩ ጊዜ አንዳንድ ጓደኞቼ የሆነ የንቀት ስም የሚሰጡኝ ነበረ። ኦሮሞ ነኝ ካለ የለም ጋላ ነህ ለማለት ድሮ ሲባል ነበርና ጋላ ብትለው ምንም አይደለም ማለት እሱ ራሱ ስድብ ነው። ኦሮሞ ነኝ እያለ የለም በድሮ ስምህ ልጥራህ ትክክል ነበረ ብለህ አንተን እንኳን መጠየቅ እሱ ራሱ ስድብ ነው። ጋላ የንቀት ስም ነው። ጋላና ሽንፍላ ያደረ የሚባል ብዙ ነገሮች ሲባልበት የነበረ ነው። ጋላ የሚባል ስያሜ ኦሮሞ ሕጅንታ ይዝብሎ ዘሎ በሐፈሻ ولا تكحت خلو أبتجوز بودي لانجوج نتري خايو حما يسمعوا كم زنبرة نسخة تولدنا يا محرادي خا تولدنا كالبي هيركوينكا أورومون قالان كلتيو معريز بحاليرو حجكم انت بلنا انتاي تجمعلو كتب لك لها أنا كم أورومو أنا أورومي بلا كارلو شمي أورومي بلا كارلو بتا أنا زدليا كتسو عنو دقباكا ويس بتنا عقدس بلا كمان قد ስለዚህ እቲ ነዝጋላ ሕጅውን ምድግጋም ናቱ ነቶም ኦሮሞ ክሳዕ ክንደይ ከም ዘቆጥዖምን ክሳዕ ክንደይ ሕማቅ ከም ዝስምዖምን ኤቭሪ ታይም ገለ ናይ ኦሮሞ ጌጋ ከጋጥም ከሎ ጋላ እናተበለ ዝፅረፍ ስለዚ እቲ ካልእ ኢሊት ናይ ኣማሓራድዩ ናይ ካልእ ሕብረተሰብ ነዚ ኦሮሞ ገይሩሉ ዘሎ ኣብ ልዕሊ ኦሮሞ ዝወረዶ ወይ ወሪድኒ ኢሉ ዝኣምኖ ኩነታት ንሱ ኣብቲ ፖለቲካዊ ኣካይዳ ናይቲ ኢሊት ኦሮሞ ዋላ እውን ነዚ ሕጂ ዘለዎ ኣብዪ ኣሕመድ ከምኡውን ኣብቲ ممحدار رايت هاجر بزح ناي أوروما إليت أبسلت أمتيلو ستيل قلناتي ناي أوروما إليت زعجب كنتات أي كوننزلو حجي نابتع حتى أنا ملس أبزن تايت بلت أنا هاسا نزيك أنت ديت رديكات ناي تبيع كنتات أوروما إليت ناوتهم تايكم زوليين فلتين نات بالنيرة نالبات كم تزبل وصم نفسهم كم حضروا يدليو وأنا توما قد سنة كل ويدليو أبوليتيكاون أبتراك تعطي يدليو بتحطه جن أبز حجي أبتقام قطر ينوسد ኤርትራ ንውሰድ ከም መነፃፀሪ ክቐለልና ምክንያቱ ሱዳን ተይልና ዓረብ ጥራይ ስለ ዝዛረቡ ኩሎም ኢትዚ ካልእ ዝዛረቡ ኣለዉ ግን ናሽናል ላንጉጅ ዓረብ እዩ ሃይማኖቶም ካብ መብዛሕቶም ኣስላም እዮም ስለዚ ፀገም ናይ ሱዳን ቀሊል እዩ ናይ ሶማልያ ተኸይድካ ቋንቋም ሶማሊ እዩ እምነቶም እስልምና እዩ ኢትዮጵያ ወይ ኤርትራ ክትከይድ ከለካ ግን ዳይቨርሲቲ ወይ ካብ ብዙሕነት ዘለዎም ህዝቢ እዮም ኤርትራ ንኣብነት 9 ብሄራት ኣለዋ ካብዘን 9 ብሄራት ከባቢ 50% ናይቲ ህዝቢ ምናልባት ልዕሊኡ ክኸውን ይኽእል ትግርኛ ዝዛረብ ህዝቢ ኣሎ ስለዚህ ወላ እኳ በኤርትራ ኦፊሻል ላንጉጅ አለ እናንተ ዘይበልና ኦፊሻል ማለት መንግስቲ ባዕሉ ዝኣወጆ እዚ ቋንቋ ናይ መንግስቲ ኢሉ ስለዚ ያወጀ እንትኾነ ትግርኛ ዝበዝሕ ህዝቢ ስለዝጥቀመሉ ሊንጓ ፍራንካ ክትብሎ ትኽእል ኢኻ ናይ ስራሕ ቋንቋ ናይ ፖለቲካ ናይ ካልእ ቋንቋ እዩ ስለዚ ትግርኛ ብዙሕ ሰብ ስለዝዛረብ ኣብ ኤርትራ ዲስካሽንስ ቅልል ዝበለ እዩ ምክንያቱ 50 ሚታዊት ወይ ልዕሊኡ ዝዛረቡ ህዝቢ እንተለካ ኮይና ኣብቲ ቋንቋ ተኻልእ ሰብ ንዑ ክመሃር ኣሎ ምክንያቱ ولا البوليتيكا قريفكا مستي محبرسب كتنبر توينكا كتردادا توينكا 5% زارب سب نعوك كتنبب كتكلالكا كتفلت كتكلالكا ابتع براتسب نختواسا قانقو هاغن قدفو مالتا يكونن ازي ايكويجن ازي انا بإثيوبيا حسكي يخيد بقمت علينا إثيوبيا زبس حزبي انتايو مبقولا قانقوناتو اوروميو زبس حزبا بإثيوبيا بهير اوروميو زبس حزبك انتايو ردا تلك امحرنيا كتبل تخليخا زيكن بحيل استقبريو
ህዝቢ ፈቲዝ ገበረ ይኮነን እቲ ስልጣናት ቀደም ዝነበረ ነታ አምሓርኛ ስለዘታታትዎ ዝነበረ ስለዚ እቶም ኦሮሞ ምናልባት ቋንቋናቶም ዓብላሊ ክኸውን ካይደል ይኾኑ እንተዘይ ኮነኻ ቋንቋናቶም ኢኳል ዝኾነ ማዕረታ አምሓርኛ ክፃወት ተራር ይደል ይኾኑ ካብቲ ድሌታት ናቶም የዝገልጽ ዝብገስ ኣለኹ ሕጂ ናታ መልሲ ስምዕዋ ስለምንታይ ከም ኢላ ትሓትት ኣላ ይሄ ደርግም መልሷል ኢህአዴግም መልሷል ብልጽግናም ይመልሳል ግን ሊቁ እንዲያልቅ አይፈልግም የኦሮሞ ጥያቄ ምናልባት መተዳደሪያው ይጣፋል ሊቁን ነው እንጂ ህዝቡማ ታትብል ደላ ሀጅቲ ኢሊት ናይ ኦሮሞ ወላኳ ኣብ ግዜ ደርግውን ተተመለሰ ኣብ ግዜ ህወደጉን ሕጅውን ናይ ብልጽግና ዝመለሰ ተኾነ እቲ ኢሊት ናይ ኦሮሞ ግን ነቲ ቃልስናቱ ተጠው ከብሎ ኣይከኣለን ወይ ተጠው ከብሎ አይደልን ምክንያቱ እንጌራ ስለ ዝኾነ ናበረት ያዛረብ ዘላ ግን አይ ዶንት ቲንክ ሶ አብስ ከስምዑ ወብዚ የኦሮምኛ ትምህርት መጀመር አለበት አማራ ክልል ኦሮምኛ ለማስተማር በፍጥነት ካልወሰነ የሆነ ጊዜ ላይ አንድ መሆን አስቸጋሪ ነው ጉዳይ ነው የሚሆነው አቢ ኸንታ ይብላሎ አውሽጥ ክልል አምሓራ በኦሮሚያ ወይ ቋንቋ ኦሮሚያ ከነመራለና በኦሮሞ ቋንቋ ኦሮሞ ትምህርት ክሉ ክላሉ ነዚ ክሳብ ዘይገበርና ሐቀኛ ሓድነት ክልወና አይከልኒ ይዝብል ዘሎ እንታይ ማለት እዩ እስከ ንስማዓዮ ከአማራ ክልል ቀጥሎ ሰፊ አማራ ያለው ኦሮሚያ ክልል ውስጥ ነው ከኦሮሚያ ክልል ቀጥሎ ሰፊ ኦሮሞ ያለው አማራ ክልል ውስጥ ነው በዞን ደረጃ ተደራጀ አለ ከዛም በላይ ቅድም እንዳነሳሁት ጎንደር ውስጥ ጎራዳ አለ ጎጃም ውስጥ በጣም በርካታ ኦሮሞ አለ ወሎ ውስጥ በጣም በርካታ ኦሮሞ አለ ሸዋም እንደዚህ የተቀላቀለ ነው ብዙ ኦሮሞ ያለውም እዚሁ ክልል ነው ብዙ አማራም እዛ አለ ይሄ ነባራዊ ሀቅ ነው እዚህ ሀቅ ላይ ተንተርሰን ከአጭር ጊዜ አንፃርና ከረጅም ጊዜ አንፃር ማየት ያለብን ነገር አለ አንደኛ የአማራ ክልል ህዝቦች የኦሮሚያ ክልል ህዝቦች በተለይ ደግሞ አዲሱ ትውልድ ማሰብ ያለበት ነገር መልቲሊንጓል መሆን ሁሉንም ቋንቋ መናገር መቻል ጸጋ ነው ብሎ መቀበል አለበት በአማራ ክልል የኦሮምኛ ትምህርት መጀመር አለበት በኦሮሚያ ክልል የአማርኛ ትምህርት መጀመር አለበት እጅንታይ ትሕቶ እቲ አርጊውመንት ናይ አብይ አሕመድ ኢን ፕሪንሲፕል ሕማቅ አይኮነን በተሓደ ወገን አብይ አሕመድ ባዕሉ ሽግር ኣለዎ ምክንያቱ እቲ ሃገር ፈንጂ ተደፈነላ ሃገር እዩ ዘመሓድር ዘሎ አብይ አሕመድ ብውልቂ ክፀልኦ ትኽእል ክትፈትዎ ትኽእል ግን ነዚ ሃገር እዚኣ ሓድነት ክትገብር እንታይ ክትገብር ትኽእል እዩ ትሕቶ እቲ ሃገር ኣብ ውሽጢ ኦሮሞ ንኣብነት ኢትዮጵያ ወላውካ ብብሄራ ዝተመቐለት ትኾነ ህዝቢ ካብቲ ተሓናፊፁ እዩ ዝነብር ተወላዲ ናይ ኦሮሞ ኮይኑ ዝበዝሐ ኣብ ብዙሕ ህዝቢ ኣምሓራ ኣብ መሬት ናይ ኦሮሞ ወይ ካብ ክልል ኦሮሚያ እዩ ዝነብር ድማ ናይ ኦሮሚያ ኣብቲ እዩ ዝነብር ስለዚ ማልቲሊንጓል እንተኮይኖም ዝበለፀ እዩ ዝብል ሓደ ናይ ካልእ ቋንቋ ክጥቀም ተኽኢሉ ነቲ ባህልናቱ ከኽብር ተኽኢሉ ተዋሲካ እዚ ግን ብንግሁ ክግበር ዝግብኦ ዝነበረ እዩ ኔሽን ቢልዲንግ ዝብል ቃል ኣሎ ዳዕብኡ ክዛረቡ ከሎ መንእሰያት ክንርኢና እቲ ኔሽን ቢልዲንግ ካብ መጀመርያ ንገዛ ኣብ መሰረት ተተጋጊኻ ቦያ እንተፀበቕካሉ ወይ እውን ኣብ ላዕሊ ከተዕርዮ ተፈተንካ ከቢድ እዩ ኣብ መሰረት ጌጋ ስለ ዘጋጥም ኣብ ኢትዮጵያ እዚ ነገር እዚ ዓቢ ብድሆ ኮይንዎም ኣሎ ንዝመፅእ መራሒ ድማ ዓቢ ብድሆ ክኾነ እዩ ካብዚኣቶም ተማሂርና እዚ ንኣቶም ኣጉለት ሓሳስባ ኣብ ኤርትራ ክእትዎ እዮም ዝፍትኑ ኤርትራ ግን ካብ መጀመሪኡ ኔሽን ቢልዲንግ እቲ ሃገር ንኩሉ ቋንቋታት ባይታ ሂባ ኩሉ ሰብ ቋንቋ ድዩ ክዕቢ ከም ዘለዎ ግን ትግርኛ ኣገዳስነት ኣለዎ ስለዚ this is very important ኣነ ናተ ሕጂ ኩሉ ብሄርና ናቱ ቋንቋ ክዕቅብ ኣለዎ ኣገዳሲ ስለ ዝኾነ እንትኾነ እቲ ኣገዳሲ ቋንቋ ትግርኛ እንድሕር ኮይኑ ንኣብነት ብሌን ኣነ ብሌና ስለ ዝኾንኩ it's very simple ሰብ ነጊርኒ ይኮንኩን ትግርኛ ክኽእል ወይ ትግረ ክኽእል ዝመረፅኩ ሰብ ነጊርኒ ይኮነ እንታይ ዳ መጀመርያ ትግርኛ ኣገዳሲ ድሕሪ እንታይ ኣገዳሲ ትግረ ኣገዳሲ ክልቲኡ ቋንቋ ድማ ንዛረበ ነርና ከረን ከለና ስለምንታይ ኣብ ጥቃና ስለ ዝነበሩ ስለዚ ማልቲሊንጓል እንተኮይንካ ንትግርኛ ክትርድኦም ቀሊል እዩ ንትግረ ክትርድኦም ቀሊል እዩ ብሌን እንድሕር ኮንካ ኦልሬዲ ሕጂ ነቲ ሕብረተሰብ ናይ ኤርትራ ፅቡቅ ጌርካ ኢኻ ተንብቦ ምክንያቱ 50% ትግርኛ እንድሕር ኢልካ 30% ኻ ትግረ እንድሕር ኢልካ 80% ኣነኻ ሜቢ 2% ኮይኑ ከባቢ 82% ህዝቢ ኣተሓሳስቡ ቋንቋ ባህልታቱ ክርድኦ ዝቐለለ ይንዓይ ስለዚ እቲ ናይ ካልኦት ክትመሃር ምፍታን ቋንቋኻ ዝያዳ ናይ ሓደ ሕብረተሰብ ቋንቋ እንተተማሂርካዮ እቲ ኣተሓሳስባናቱ እቲ ክብርታትናቱ እቲ ውሽጣዊ ኩነታቱ ንኽትርድኦ ዝቐለለ እዩ ቋንቋ ዘይትኽእሎ ኮይንካ ኩሉ ነገር ወፃእተኛ እዩ ዝኾነካ ብደገ ኮይንካ ዘንበብካያ ድማ ብትክክል ነቲ ቋንቋ ነቲ ባህልን ነቲ ደርፉን ነቲ ስነ ጥበቡን ከተንብቦ ኣይትኽእልኒ ኢኻ ስለዚ ኩሉ ግዜ ጋብ ክህልወካ ያ መንጎኻ ስለዚ እንታይ ማለት እዩ እቲ ዘለና ፀጋታት ታብ ጎረቤትና ዘሎ ሽግር ገዲፍካ ክንጥንቀቐሉን ከነዕብዮን ኣለና ሕጂ ናብ ናይ ኣብቲ ካልእ ጉዳያት ክሰግር እየ መጀመርያ ግን በዚያ ትራንዚሽን ገብር ባንዴራይ ተመይሰስስ ኩላ ባንዴራይ ተሰቂላ ተንበልብላላ ብላ ተሰቂላ ወይ ተንበልብላላ ብላ
بلبلالا تسقيلا وين بلبلالا ተስፋ ለምሕደግ ምክትል ኮሚሽነር ኮሚሽን ታድሶ ኢትዮጵያ አይተ ተስፋ ለምሕደጎ ንድምፂ አሜሪካ ከም ዝገለጽዎም ነበር ተዋጋቲ ዕጥቂ ናይ ምፍታሕ ምብታንን መሊስካ ድማ ናብ ሕብረተሰብ ኮሚሽነር ኮሚሽን ታድሶ ኢትዮጵያ አይተ ተስፋ ለምሕደጎ ንድምፂ አሜሪካ ከም ዝገለጽዎም ነበር ተዋጋቲ ዕጥቂ ናይ ምፍታሕ ምብታንን መሊስካ ድማ ናብ ሕብረተሰብ ንምውሃድ ቅድመ ትግበራ ዘተ ኣብ ከተማ መቐለ ንዝሓለፉ 3 መዓልታት ከም ዝተኻየደ ተዛሪቦም ኣብ ዘተ ወከልቲ መንግስቲ ፌደራል ኣመራርሓ ግዚያዊ ምምሕዳር ክልል ትግራይ ሓለፍቲ ጸጥታ ብተወሳኺ እውን ንስምምዕነት ሰላም ዝከታተል ብሕብረት አፍሪካ ዝተጣየሸ ኮሚቴ መሳተፎም ሓቢሮም ድሕሪ ክልተ ተዋርሕ ኣብ ክልል ትግራይ ፈላማይ 75,000 ነበር ተዋጋእቲ ብምብታን ናብ ሕብረተሰብ ንምውሃድ ስራሕ ከም ዝጅመር ተዛሪቦም ቀጻሊ ክልተ ተዋርሕ እዚ ናይ ሃፍቲ ምትእኻብ ስራሕትን ጎና ጎኒ ናይ ካልኦት እዚ ናይ ቬሪፊኬሽን ስራሕትና ስራሕና ጸኒሕና ናይ ምድላው ስራሕትና ስራሕና ጸኒሕና ድሕሪ ክልተ ወርሒ ኣብ ቀዳማይ ዙር ዲሞብላይዝ ክንገብር ሓሳብ ኣሎ ኣብ ቀዳማይ ዙር ኣብ ትግራይ ክሳብ 75,000 ዝኾኑ ዲሞብላይዝ ምግባር ሓሳብ ኣለና ቅድሚ ኩሉ ኣካል ጉዳት ደቂ ኣንስትዮ ተንደቂ ኣንስትዮ ዝሓዘኦም ህፃናት ነዚኦም ቅድሚያ ክወሃብ እዩ ትጥቅ ኣልፈታን ኣብዚ ኣርእስቲ እዚኣ ሓንቲ ነገር ከርእየኩም ደልየ ኣለኹ ብዛዕባ እዚ ናይ ወልቃይት ብዛዕባ እዚ ናይ ዶባት ሓንቲ እቲ ናይ ኣምሓራ ፐርስፔክቲቭ ነዚ ኣገዳስነት ዘሎ ነዚ ኣርእስቲ ቅድሚ ምርኣይና ግን ኣብዚኣ ሓንቲ በዓል ኣማንኤል ዝገበርዋ ወዲ መሬት ዝገበርዋ ኣገዳሲት ኢንተርቪው ነይራና ነው just 1 second እዚኣ ኣይኮነትን let's give me a second I'm going back to this one. All right. Okay, let's go. Yanis Mahayaske. Mulu excited go. Nay America إسرائيل الركب كتر أيه خلها تحسابهم كجبروز دليز نور بتخبابينا خا أنت في الله تتعينك لك هم عينت military outpost مباري بتخبابينا. وجي نتم TPLF لك نبينهم فلي حبرتها كم هانو جيرم نفيهم بريزيدنت إسياس انتايد بلوخم بالانشينات متتناوي كتر كم تغير عين فلتاني نولك ما إسرائيل كا ما كان بي ويانا خوينا زبقوسس لدخونه ملو لافرج رخيبهم أب أمريكا بزوح سرحات كسر حصاني حميم بفلاي أبتينا أمريكا إلكشنز كتير يخلها قدم بدقة خوينم كسام دقبرون يرم أدفكيت يم دقبرون يرم لابيم دقبرون يرم هجيجن دايما دايلم يمرس يم دلو هجينا عبنت أميرالن ودمريت ريخات خون 4 مليون هيبمو نمني نتي حدا خبتناتكم انتاج باشما شما حاسكون ديفيد كرون هو تي تنساتهم دقبرو دلو صراحة جي ملو أمريكا كفوتو جميرو حري عبد خبابينا إسرائيل كسر حدث عنها أب السودان أب إيجيبت أب سعودي عربيا حالة مسارحي ناي أمريكا نيرو أب زيجن تي وشت أو قدايهم كم تحجوا دمريت كقطع حدث عنها قطعات أو أبدي كل درجات بتحب بنصارو تنا إيرترا strategic position أبزل على درجة بتحب نحن هذا حي لبوتا علنا حجي حسبوا أب زي إسرائيل زهون يكون عين تتصابوا أنصار إيرترا قبل كله ناي بيتنا يفوتيس دغنا خان إيرترا توسيخو إيجيبت توسيخاتو إسرائيل ده حجي بتخباب حلف كم ديك الدرجة يخون أبديك الدرجة يخبص حجي أتي كل جزء إيرتراوي كم دي تنحنا نحاسبو تحساسوا بتسألي يسألونا يوم حما قبرنا تناتا ما زراربا وي تناتا ما رأيهم يكونن زيرو سام أيحاسبونيهم كل جزء تناتهم كستايم دري تقومتاتهم دريو تقومتاتهم دحر بدنا بجركا كتحلو تخيل كونكا ويكا أخذ جول أون دحر تخيل كونكا كيف تو نمسحها سلام كجبري دحر كحمق أخذ خيل خوينم نعاهات تقيمهم نتخباب خمس مزود خيل خوينم كجبروهم مفتاو مثلا دبها نجاريلن تي قند نجار ناي عالم بوليتيكا بسرح بحيل خاطر أيو يتراها حيلو جيرو عام جيرو تا هاجر أو حيسوالو 3 عامت نبعد علينا كأس عليها ده حجي تتوقف لنا دخل نجار زي له أتي تسألي كابتناتهم strategic interest زتبقى سي وير بلكا نساتها من سيناتي thank you
ሕጂ ብጣዕሚ ጽብቕቲ መልሲ እንዲህ ብጸኒሑ ኣማንኤል ወላ ሓንቲ ክንውስኸላይ ንኽእልና ነቲ ናይ ህወሓት ከምኡ ድማ እቲ ናይ ኣሜሪካ ስትራቴጂ ምስ እስራኤል ኣብ ምስ ናይ ኢሊት ናይ ትግራይ ዝጥቀምሉ ዝነበሩ ንዓ ጽቡቕ ጌር ገሊፅዋ ኣሎ ኣብዚኣ ግን ኣላ ሓንቲ ወላ ኢትዮጵያ እውን ለንቀነ ኣብ ዝሓለፈ ካልእ ቪድዮ ናተይ ኣምባሳደር ናይ ኣሜሪካ ኤርቪን ማሲንጋ ዝበሃል ኢትዮጵያ ብወቅዒ ከሲስዎም ከም ዝነበረን እትትኸድዎ ዘለኹም ንሃገርኩም ይዕኑ ከም ዝኾነ ንፋኖ ንዘተ ሰላም ብምንጻጎም ከም ተዘራረበት ፈደራል መንግስቲ ድማ ከምቲ ዝድለ ኢንጌጅመንት ክገብር ከም ዘይኮነን ሰላም ከም ዘይፅዕር ዘሎን ወይ እውን እኹል ጥፃዕሪ ከም ዘይገበረን ገሊጹ ነይሩ መንግስቲ ኢትዮጵያ ድማ ብተሪሩ ኮኒንዎ ኣሎ ውሽጣዊ ጉዳይናትና ንዓና እዩ ዝምልከት ኣሜሪካ መሻርክትና ኣብ ውሽጣዊ ጉዳይና ግን ኣይትእተው እዩ ዝብል ዘሎ ኣብ ውሽጣዊ ጉዳይኩም ከኣትወኩም ተዘይደሊኹምና ማይክ ሃመርዶ ሰሙን ኣብ ይመፅእ ኣሎ ዶስተን ናይ ሆቴል ዝኸፍለን ስለ ዘገድሶም እዩ ስለዚ ሚኒስትሪ ፎሬን ኣፌርስ ናይ ኢትዮጵያ ተሪር ዝኾነ ግብረ መልሲ ንመንግስቲ ኣሜሪካ ይሂቡ ዘሎ ንሱ ድማ ኣብቲ ጉዳይ እቲ ኢዶም ክእትውሎም ከም ዘይደልዩ ዘለው ወይ እውን ነቲ ንኢትዮጵያ እቲ ስርዓት ናይ ኢትዮጵያ ክቕይር ንዝደሊ ዘሎ ሓይልታት ምሳቶም ዘተ ክንገብር ተገለዶ ዝብሎ ዘሎ እዚ ቅቡል ከም ዘይኮነ ኣብ ዝተፈላለየ መንገዲ ሼር ትበሃል ነይራ እዚኣ ቅንያ ናብቲ ኣምባሳደር እውን ብወቂ ኣብ ትዊተር ኢሜይላት ክፅሓፍ ክርኢ ቀኒየ ማለት እዩ ስለዚ ገይን ውሽጣዊ ጉዳይ ናይ ኢትዮጵያ ብጣዕሚ ብዝቐልጠፈ መንገዲ ዝቕፅል ዘሎን ዝቀያየር ዘሎን ኩነታት ኢና ክንርኢ ፕሪቶሪያ ሰሜን ሸዋ ወይ ኮምቦልቻ ወይ ደሴ ከለና ዝተሓሰበ እዩ ነይሩ سعود عمر حتى تقراي تايزل مدينة دحان خمسة سلا زدبي هو خمسة كيه مسمان من درادرن تسعيريو دقيم يتكهب قلة بجنرال ساركان بدكتور دروتيون مجلسي وهاليرو شلو ناي تدرادر زوج حتو نايري شو دبرسينا قال دبر برهان مثبت سراويتنا I think تيبور ناجي مثلا إني مس أيتها يتجرد كان محتت نيرو أدي سوا تأتي ذلكم سي تحت جوريكم زول حتى يغري له أيرسعون تحتتي نحن حقين مغربي زول سنة حقين تحر أفريسكم هو خمي جركم تحتتوت عدت مرقوالكم ما مرقوال نحن عدت مرحين خدني زيا سوي لغلا نجريكم هتن خوي زجمر تدرادر من زول وتوتا نحن سللت سعرنا زي كونس نحن نأتي عبزنورنا الأول تتنسى شيء خلأي سبات بزحت ጋዜጠኛታት እውን ሰባት እውን ዘይተረድኦም ነገር ኣሎ ኣነ ስለ ዝነበርኩ ኣብቲ ኩነታት ማለት እዩ እቲ ሚድያ እውን ዝነበረ ውሳነታት እውን ኣክቲቭሊ ስርሐ እውን ይከታተሉ ስለ ዝነበርኩ ማለት እዩ ውዕል ፕሪቶሪያ ስለ ተሰዓርና ይኮነን ተፈሪሙ ስለ ተሰዓርና እዚ ፋክት ተሓቂ ውዕል ፕሪቶሪያ ስለ ተሰዓርና እዩ ተፈሪሙ ስለ ተሰዓርና ይኮነን እዩ ዝብል ዘሎ ኦኬ እንታይ እዩ ኣብታ ዝነበረ ናይ ትግራይ ኩነታት ዓወት ንብርሃን እንታይ እዩ خمسة كده تعوت انت اينا كنت تقوم انا شكرا لكم بزخونه يكون وعلى بريتوريا كيد كلنا ناتنا زنبرنا بمولو تتكواشي لا مريت اي ودقن بمولو اما عادي يوري حساب حزمر ديت انا غير او ايتيبيا مردو كويت انا غير مخنيات سلازلو مالتي شوكينج استنغرو نبرالو سايد انفورمالي بمنجست ايتيبيا درجه التنغره يلن وغوندر او حد خابي تنغيرو مالو غير بمنجست تاريخ ممر اليوم هذا سنقد كاب قدامي دحراي بتناي تمال كاب الف تاريخهم كند زمهر حجونا لو قدوالهم يفحروا علم بحالمون زي كون كبري علم عباي هاجر زغلل بحري دمو مسينا يوم كاب تنكبو نبري عباي ربوا حتيرا يا عمري مالنا شعبيه سفلت انا غير خلي بزعبا ويانا سي انتا ويانا كنغري خلي انا بزعبا تاسفلطا طفاز ولا صاصي قله وص ويانا خاطف خلا مش ارترا هنا تجمر كما اخو هنا مش حجي هو قالوا لنا له 95 يمكنات كجمر حسيبهم درو 95 مناتو ارترا سراويتا طايسا ارترا سمعوا هذا التاريخ ماليشيا بمولو برو توريدو شقوت كتير هوريدنا ماليشيا إذا زرعت ويانا شعود جميرة عد من داد دحار السلام فتحوه زي يفتحنا كوي عدنا حتى بين خدم كان حدا تحنسس كابزي نابزي ناتكايو ناتايو أي تقربوا أبتمريت كامزيو بين عملكي ناتو خوت أبتسعن حمشتن كنات كجيمر حاسبة
ገለናቶም መመረቕታና ቀዳማይ ዙርያ ናይ ሃገራዊ አገልግሎት ተዓዲሞም ዲዮም ኣይተዓደሞም ኩሎም ከይዶም ኣኽሪኡ ነቲ ቀዳማይ ዙርያ ኣኽሪኡ ቀዳማይ ዙርያ ኩሉ ምስ ረኣይዎ ወይለ ሰራዊት ኣለዎ ሻዕብያ ኢሎም ጠጠው ኢሎም ተኻልኣይ ከነውሓና ስለምንታይ እዮም ዳሕራዊን ኩናት ጀሚሮም እውን ፀቕጢ ኣብቲ ምርጫ ናይ 97 ስለዘይተዓወቱ ድሕሪኡ ክዕወቱ ከም ዘይክእሉ ስለ ዝፈለጡ በቲ ዘሎ መንእሰይ ናይ ኢትዮጵያን ገንዘብ ናይ ኢትዮጵያን ሻዕብያ ነጥፍእ ኢሎም ወራር ኣውዮም ሕጂ በቲ ንሕና ንዛረቦ ዘለና ገለ ሰባት ንሕና ዝዛረቦ ክንዝቲ ኸይድና ከምዚ ገና ክነዝሕሎ ኸይድና ኣይዝሕልን እዩ ከመይ ገርጋ ስትራቴጂኡ ንፈልጦ ኒና ውሳዮ ንፈልጦ ኒና ብኡ ሰብ ክዳናገር ትመንእሰይ እውን ብኸምኡ ጥራሕ ክርድኡን መንእሰይ ኩሉ ግዜ ኣሜሪካ ነዚ ጁንታዚ ይዕወት ኢሉ ኣይኮነን መንእሰይ ደጥፍእ ዘሎ ይዕወት ኢሎም ኣይኮኑን ግን ንሕና ናብ ልምዓት ከይንኸይድ ንሕና ከይንቐፅዕ ከይንስልጥን ከይንምዕብል ንዓና ስክፍታ ኩርካሕ ዝኸውን እዮም ኣብዚ ኮፍ ኣቢሎም ዋው ቲና ንሕና ኤርትራ እንተፊልና ናፅነት ንኸነምፅእ መዓልቲ ስዋዕት ተባሂሉ ይበዓል እዩ أنا خفتهم معك سوعة زي بعل سبع ناتس أبعلني حتى تنن من تايلكا حتى تنن من تايلكا نو حتى تنن أنا أخذ حتى تنن دي دلي حتى تنن حتى تنن من تايلكا حتى شيء قبل كله أنا زحيوتنا نحن إرفع أنت فينا سحنا تكون هاجر سبلك الله ولا حجوين بلك الله سجع إرترا وزوجكم أنا أعطي جزتي ترديك أنا ولا أي خدام أمبر أنا بالساعة سابي رفع الله خد لك لك برازيل رجل من عسي ودع 10 ساعات عمل بيلو بعتقد له الدفاع له نمان قبلك نهاجروا بلك في قطعك نهاجر كاكي تسوى أخلا نما نخاف تسوى على حبيب قلبي نهاجر كاكي تسوى أخلك نما نخاف تسوى على يتخلى جزء نهاجر كتب لا تاخذ قبل ما سدت متخي وتأمين وين لك له وحياة بنا بلك له وقلت متابع يرترى قدامي اثنين سوق عيني حتى ذي ذلك لك له سقط الحسي أنا أرقد فيه بلن وقلت نورد بدي وقلت مسا إنما الحظ يكون سيم الوطن تخبره زي حسرك تحسره لأن حاجة كان لديها زبط صحك يلا لأنه كلها أنا من كذكر علني إنتي ما قوتاتي تحتنين على تسوقت اللي أفكرس ليش لو أنا بوزح نجارات ريال أصلا سبع عليه دبر جناح إذا دبر جناح من خد قامي على كريه على لك يمكن جيجالو يملك تعمل دو على أسخي أكمل يكون تعترلو تبلي بمنطر ذوقنا فهم دلو بدهاتات أنا راه كم يتري على نساء إيرترا تا رشيدا كم يري على هن إيرترا تا تقرني كم يتري على إيرترا تا تقرأ كم يتري على أنت هاجر بارك الله ويكات نيشن بيلي زبهال مس مننت كنا مس حبراوي رقحي زغنا نقعد تأثري بمعرة تي استمهرة أقول بوتا تزرقي كوالو ناتو أقل قلوتي هبال أب جزء قد لسي قالن ستي تدرب كالسيا يحلي فايبال عوات بصراحة يعبي بوتين ما أكل بالا زرابال بيمانة إذا برت أجمع إذا قلعة حقيقة نتنت تبغى فدعته جبنا إلى من دقل صوح حيال معبد زي حلف حيال بحرينيا يلا موداتا كتب لي ويكتب حلال فيه تدعي من أسيب زمان أو اشتهك الرجل من مهنا نفلتكم كلالنا تابي متنا نفلتكم كلالنا نتدى حلف إن تكون إحنا سلكنا مالتي شعات بيرات علينا كلتا هيمانة علينا نحن حتى نستي تهانينا لجميع الشعب الإريتري بعيد الاستقلال شعبنا الحبيب عيد الاستقلال 33 أطول هنا يا أب إلياس أمارة channel كتمتيها مثلني promotion أب إكس كحلف كله خيرية سلزي كنت بياينا مسمزت كنبل من أب كالم مسجاري
حنت نجار كريكم دليل اللي خو زياس كسمعوا there's a lot of things شركة قبل زخل جن يبز حنس لزلو حتى نقبل كوك خيدة مجمري أنا زي ما نكبر سدفرنا ندفو زخمنا نخمرو وكي ورا وكي السرعة تزيرو دليت سلامينا دليت معبالك نحنا إريتراويان جبنا زميلة دمنا لو بحرنا دمنا لو مينا سلامينا ندلي سلام نهبنا سلام نهبنا سلام نهبنا سلام نهبنا سلام نهبنا يملسوا تجارب تايس أقومكم زيا بعلهم يكون تملسوا التقدام يتسألعيتكم زبان يرازي نمتاي كم مخينكم نمتاي بهم متسريحكم انتاي تتسأقومكم زيا إيرترات بحال كتهلو سلا زي تدلي ترايو إيرترات بحال هاجر كتسألنا تاسلا زي تدلي ترايو إيرترات بحال هاجر أبو دب حورات هاجرات كم هاجر كتقوم سلا زي تدلي واترايو قداموت اتم دليت فتح زبحالو يوهات يوم يفلطنيهم أنا ونكوني مسوم كوني ري أيفلطنيهم تم حدا شاطرات يفلطيهم حمم النابول يوم زخلو اتم يوهات دليت فتح قنا يفلطونيهم زناتكم ميستير زناتكم علامة زناتكم صور دليت زناتكم حدا قنيا زخونا دليت أيفلطونيهم أنا تيدروس طرايز فلطوكم بقى إذا بانديرا زيا نمتاي تسألوا إذا بانديرا زيا نمتاي تفنفنوا إذا بانديرا زيا نمتاي كتهلو زي تدليوا إيرترات بحال هاجر كتطفى الله وايلكم سلة أمنوا طرايو إيرترات بحال هاجر تسفات قبرو كمزي إيرترا خدكون أيتخلن يا خم تنسقهم تدليوا إيرترا خم خدكون أيتخلن كم تنسقهم تدليوا أيتخلون جن السقهم انتاي تحسبوا انتاي تأمنوا أوكي لك إيرترات بحالس كتفعلنا تخليا إلكم تأمنوا معلش تقند سجم تقند حمام أقدس دربايو نغطي الحجي أبنيكس تابزيا حنت نجار كريكم دليل لهم زيا يمان قبر مسكال منيستر حبريتانا إيرترا أو يمان قبر مسكال أبز جبرات مال أب مستوسنة ساعات أب إكس بوست جيرواني ريبليس نزا يمان قبر مسكال لكم ويك حاولت لكم فلو قبر وبز عب إيرترا دايركتلي بإر تي في كتكذا تدخلون اليوم قل دايركتلي انتهي كهرلو بفلاي دمانة حبريتا نابكالوت مبتحون أقدس الناس لزلو شير قبر فلو قبر واب تويتر كم دما ناتيون فلو تجبركم كم تابع على بيمان زلو أباخيتكم فلو تجبركم تبغيو so over 154 large and medium dams built in the past years in southern region أبزوبا دبوبنا إيرترا أبز حلفة عمتات عبيتن أشتون لعلميتن 54 ديجاتاتن حسبتاتن تسريحكم زلو تزاري بلو لعلميتن 54 imagine كندي مخانزي ديجا مالت أزي كبر بروجكتيو نوح جزء زوسد بزع سرح زوسديو بزع إنفستمنت زدلي بزع زمينتهم بزع كالين بزع هالغلقن حتى بروجكت انتلا ديجايو أمين إثيوبيا رايو تجد عابية سيلبريشن أي تهاجرهم تج أباي قدب زلويو إذا بزعبات ديجا بزع يمزاربو إذا ديجا كبرنا قريب بزع جنزة بيزوسد لما عدنا يتهاجر دماغ قالك هابتم فلاجشيب ويك عبيت بروجكت زتقاسيم سلازا بزور ببتراي كبابي 254 هناتو انتهي نسمع ديجا خبال كله أبغاش بركات رايز جبرز مسلو سبالو هاي منو بركات رايز بال سبالو يري يعني مناتو كركبت قرست فانكو قال كبهال كسمع كلها كله أبغاش بركات رايز جبرز مسلو أبزبادو ببجن لعلميتن 54 ديجا تسرح خمسلو spin off the government of Eritrea's two-track approach of building water infrastructure in the country. ስለዚህ ክልተ ዓይነት ኣገባባት እዩ ዘለዎ እቲ መንግስቲ ኤርትራ እዩ ዝብል ዘሎ ንሱ ድማ ሓደ ዓበይቲ ፕሮጀክታት ንሰፋሕቲ ሕርሻ ክትጥቀመሎም ትኽእል ካልእ ድማ ንእስ ዝበሉ ዲጋታት ነተን ዓዲ ድዩ ነተን ከተማ ድዩ ሓደ ነዚ ስተማይ ካልእ ከዓ ንሕርሻን ንእንስሳን ዝኸውን እዚ ህዝብና ብዙሕ ኣብ ሕርሻ ዝምርኮስ ሂወት ስለ ዘለዎ ክሳብ ሕጂ ንዑ ድማ እዘን ንኣሽቱ ዲጋታት ሓደ ዝስተማይ ከይስን ንጥሪቱ ንነፍሱ ከምኡ ድማ ኣብ ጥቃቲ ዲጋ ድማ ልምዓት ናይ ሕርሻ ጀራዲን ድዩ ካልእ ጌርካ ነብስኻ ንኽትክእል ስለዚ ሕግዝ ስለዚ እዚ ፖስት እዚ ዓበይቲ ኣገዳስነት ዘለዎም ሓበሬታታት እዮም እዛ ዲጋ ኣበይ ዘላያ እቶም ትፈልጡ ፀሓፉልና መቸም ካልኣይ ትስእሊ እውን ኣላታ استفلالي كمزة غير نيرو مزيات تغسل حنتي حبريتا ونيراتني أبزي من البعض كلنا هم كفلت زلنا أبزي إمباسي ناي تشاينا أبيرترا بزح إنيشيتيفز أبتي إمباسي ناي تشاينا وين أب تويتر فلو تغيركما تامباسادر لي شيانغ زبال
ኦፊሻልስ ወይ ከዓ ሓለፍቲ ናይ ኤርትራ ርክባት ይገብር ከም ዘሎ ስለዚ ሳይለንትሊ ولا عبيت انتجرات زي كونو تشاينا مس إيرترا زمدناناتا ممليسو نعمقن نا براكتيكال زخونه كوبريشن وي كتكبراو زخونه هذا استراتيجيك تايس نكلتي ننوي استمت لما خمزلون كم دما براكتيس تكبراو زخونه بروجكتاتون از حبراو شركنتاتن معزاز بزح ركبات يجبر كم زلو يزنقر من هالبات بوك ايز جلس بزح حبريتا كيلي خليجن توساخي الزون هذا كابتي قلحتا كنبو زغبانا سلازي اجين زعمت زيا كل جزء كنستقبل لنا صبغ نجار كما تيخليو نعدنا أتوكرو كنجبر كنكلالنا من البعض عبيت الناشون بزح بابليك كين اليوم نخلينا عن نتهم زلوا ولا ناشون نتغنوا كلاتهم أبزي كم توم كفتني كم فلتوا من كنستقبلوا من كنكلالنا أبتجز جبر لو تناي كتبه دما كنواسع سلزخنا بجنزب كاديو بأمره خاديو بتمكره خاديو بقلبت كاديو بزخوني خم من قد ولا بميديا ديو لأنه كل ده ما بميديا لومي ميديا عبتها رايدس اوت سلازي السوشيال ميديا نتخا فيسبوك دي خاطر قبرو اب انستغرام ديو اب تيك توك ديو اب يوتيوب ديو اب اكس ديو بفلا اكس ما بليز معناته اتي انترناشونال ميديا وي اودينس وي جورناليستس بوليتيكانياتات قلمله اب اكس يوم بزوق زي زنطفو تغالي متوسخي خاطر يتغل سلازي ابون كندقف كنكلالنا اقد استحبريتاتات كما تخلو شير كنقبر كنكلالنا اقراوي غانتانا ايرترا نبشكليتا ابو أب ودرنا الجرسون بزح عوتات مزجبالا صبغ فيديوهات سلزي رخب كي زي قربكوا سلزي نايلو مارس بزخن ودينا لايك جبروا سبورت جبروا نزي فيديو ناب كلها بصعوة ناتكم ريتو ناتكم حسابات دما كم وترو بهنات من قدي أوردو خالو سبات حق سلزغل أنا بلكو نايلو مارستي أبزغ وديه كم وترو دما نزي على بواك بكم أب هيوتنا صربة تخاولو تخن جبر ندلدو مبار ندلن تخينا لزن سلسلة تنكتل مجمريا يوحد بزح جنزب كاب بانك بنات أنا تبانك زقلقل زلو نعخان خجلجل أب ستوك ماركت إنفست برو ويا كريبتو إنفست برو الزجن فليت كان على اللي خان بوحس من قد تخد جبران تخيلك اتزبلت أيو وصر غلطه تعرس راح كانت مرتخان عكند تيفن يوتيوبن كالن جزيها تباخن نعخا خطأ مركز النصباح من قد عوض كون كازغل كلتات نختا معبل مسحات من بعض ديو كورسات موساد ديو أب إنترنت ريسيرش بباردو زيها تتعملو أتاسال سيتدما لو من عخا صباح دما ندك خاك خون زغل بيزنس دي جزا أب أفريقيا كجزء وطني هاللخا نزمان قد زك حق زنا زغل استفل عليه كورسات لنا